استاں، مئے زیادہ فوکس اے بیتا کہ ما بلوچستان ءِ کہ جیڑہ آں، بلوچستان ءِ کہ جنجال آں، آیانا دیما بیاریں۔ نی اشانی گیشتریں بار، مئے پروگرامانی گیشتریں بار بلوچستان بیتا و آیانی توکا ما درو لائن ءِ سرا زرتگ انت۔ مثلاً ما ایف سی ءِ نمائندہ عام لائن ءَ زرتگ انت، انتظامی مردم زرتگ انت، بلوچستان اسمبلی ءِ نندوکیں عام منسٹر ہم زرتگ انت جو بلوچ ءِ سیاست ءِ دعویدار آں، بلوچ ءِ سیاست کناں یا ناراضیں مردم، سینیٹر استاں، ایم پی اے استاں، ما درو زرتگ انت، درستانی گوش گزار کتگ ءَ۔ بچار میڈیا دگہ کار کت نہ کناں۔ ما انی ایربیار اگر لائن ءِ سرا زرتگ ایں کہ ایربیار چے فکر کنگ ءَ ایں، ایربیار بلوچستان ءِ حالات ءِ بارے ءَ چے نقطہ نظرے داریت، آئی ءَ وتی نقطہ نظر تچک ءَ تچک گوشت کہ منی اے نقطہ نظرے۔ و پدا بلوچستان ءِ کہ حالات ءَ ما گندیں، ما انچو گوں تشدد، گمشدگی، مسخ شدہ لاش، اشانی برورد، اشانی نتیجہ کہ رائے عامہ ءَ پیدا بیت، آ رائے عامہ مروچی درستانی دیم ءَ۔ ما اگر بگوشیں مگوشیں، وش بلوچ میڈیا ءَ، وش بلوچ ٹی وی چینل ءَ، وش بگوشی مگوشی، آئی ءَ ابید بچار وش و گوشگ ءَ، بلے ما گندگ ءَ ایں کہ ایچ آر سی پی، ایمنسٹی انٹرنیشنل، آ ہم رواں رپورٹ کن انت۔ بلوچستان ءِ کہ عکس ءَ دیما کار انت، ہما گپاں کن انت کہ وشی کنگ ءَ، یعنی بین الاقوامی ادارہ بہ باں یا پاکستان ءِ ادارہ بہ بنت کہ انسانی حقانی سرا کار کنگ ءَ، آیانا مروچی روچ ءَ آ پیمیں رپورٹ دیما نیارتا کہ وش ءِ کہ ہبرے آئی ءَ بپروشی، بلکہ وش ءِ کرنٹ افیئرز، وش ءِ نیوز ءَ کہ اے گپ دیما کاینت، یعنی تصدیق کنگ ءَ انت نا۔ کہ سما صورتحال ءَ۔ ما ہمے گوشیں کہ اے رائے عامہ کہ پیدا بیتا، اے رائے عامہ ءِ توکا دلرنجی مان، دلپدردی مان ءَ، شکستگی مان ءَ، مایوسی مان ءَ، اے باید اش کہ ہما مقتدریں ادارہ آں، ہما انتظامی ادارہ آں، آ باید اش کہ اے درائیں چیزاں بچار انت۔ گوستگیں روچانا ما گندیں کہ یک رپورٹے میڈیا ءِ سرا اتکگ ءَ، یک وزیر کارجہ ءِ بارے ءَ، جرمن وزیر کارجہ ءِ بارے ءَ یک میڈیا رپورٹے اتک، یکیں ہپتگ ءِ توکا آئی ءَ ریزائن کت۔ مروچی ما گوشیں بلوچستان ءِ حالات ءَ میڈیا اے قدر دیما کارگ ءَ، آ مقتدریں ادارہ بچاراں، ایربیار مری مئے گونا لائن ءِ سرا، بلوچ راہشونے ءَ چے سوچگ ءَ، آ مروچی وتی نقطہ نظر ءَ دیما کارگ ءَ، اے نقطہ نظر، اے بلوچستان ءِ رائے عامہ، اے چنچو آ سیاست، اے درائیں چیزاں اگر کاؤنٹ کنگ بہ باید ایں آ حالات ءِ توکا بہتری ءِ آرگ ءِ راہ پیدا بکناں، حالات ءَ بہتر کنگ ءِ واستہ امکانات پیدا بکناں۔ نی مراگش ءِ وہد ہم کٹتا۔ گلیں چاروکاں، ما گپ کتیں بلوچ راہشون ایربیار مری ءَ گوں۔ ما دیستیں کہ آئی ءَ وتی نقطہ نظر تچک ءَ تچک بیان کت۔ بلوچستان ءِ سرا وش ءَ باز مراگش کتا و بلوچستان ءِ حالات دیما آرتگاں، بلوچستان ءِ عکس پیش داشتا۔ پدا انسانی حقانی واستہ کار کنوکیں ادارہانی ہم رپورٹ اتکگا کہ بلوچستان ءِ توکا جاورحال چے پیما، بلوچستان ءِ توکا جاورحالانا کجام ہم صورت ءَ اے گوشگ نہ بی کہ جوانیں جاورحالاں یا خوشگواریں سیاسی صورتحالے، آئی ءِ عکس، آئی ءِ امیج کہ دیما کئیت، آ چو صحت مندیں عکسے نہ انت کہ آئی ءِ گوش و کنار ءَ، آئی ءِ تک و پہنات ءَ بچار ئے، پدا مطمئن بہ بئے کہ جوانیں سیاسی صورتحالے۔ باید ایں حالات ءِ تہا بہتری آرگ ءِ امکانات پیدا بہ بنت ایں۔ اگاں جانی تاوان بئیگ ءَ آں، مردم گار بئیگ ءَ آں، آیانی مسخ شدہ لاش دیما آرگ بئیگ ءَ آں، گڑا ایشی رائے عامہ ءَ متاثر کنت ءُ اے پیمیں متاثر بیتگیں رائے عامہ کجام ہم صورت ءَ سیاسی صورتحال ءَ متاثر لازم کنت۔ نی منا رزاق سربازی ءُ منا شاہنواز بلوچ ءَ اجازہ بدئیت۔ اللہ ءِ باہوٹ۔